بابا سئیں محترم جناب علامہ عبدالرحمن تونسوی۔ حیدر خان دی پیڑھی تے رب دے بھلے ہن۔ حیدر خان دی پیڑھی تے رب دے بھلے ہن۔ موسیٰ خان دے گھر وچ بابا سئیں ڄمے پلے ہن۔ ول تونسہ کبیر والا ملتان پڑھݨ چلے ہن۔ جتھوں عالم بݨ تے ولے ہن، جتھوں عالم بݨ تے ولے ہن۔ میݙے بابا سئیں اتھاں وی کلھے ہن۔ پڑھ لکھ تے دین پور ولے ہن، پڑھ لکھ تے دین پور ولے ہن۔ دین پور دے مدرسے وچ بابا سئیں دے قرآن و حدیث دے درس وی چلے ہن۔ دین پور دے مدرسے وچ بابا سئیں دے قرآن حدیث دے درس وی چلے ہن۔ ملی دین پور دی مسجد دی امامت دی 2.5 سال دی نوکری ہئی۔ ملی دین پور دی مسجد دی امامت دی 2.5 سال دی نوکری ہئی۔ جیندی برکت نال ملی شادی واسطے چھوکری ہئی۔ جیندی برکت نال ملی شادی واسطے چھوکری ہئی۔ مولوی محمد بشیر نے کیتے وݙے بھلے ہن۔ مولوی محمد بشیر نے کیتے وݙے بھلے ہن۔ میݙے بابا سئیں دین پور رلے ہن، میݙے بابا سئیں دین پور رلے ہن۔ جتھوں مخالف دشمن ڳلے ہن۔ قصور ایہو مولوی بشیر دے گھر کیوں رلے ہن۔ میݙے بابا سئیں اتھاں وی کلھے ہن۔ ہر کہیں دے چاہندے بھلے ہن، ہر کہیں دے چاہندے بھلے ہن۔ نہ سمجھے بابا سئیں کوں جیڑھے اصلوں عقلوں ٹلے ہن۔ نہ سمجھے بابا سئیں کوں جیڑھے اصلوں عقلوں ٹلے ہن۔ کر دشمنی او چال تے چال پئے چلے ہن۔ اللہ سئیں بابا سئیں دے وݙے ساتھی ہن۔ کر چنڳے فیصلے ہتھ وچ چاتی ہن۔ شکر اللہ دے مخالف دے شر ٹلے ہن۔ مخالف اپݨی چال چال اچ پئے ڳلے ہن۔ اللہ کیتے ایہو وچ بھلے ہن۔ بابا سئیں اپݨی گھدی زمین اچ آ رلے ہن۔ شکر اللہ دا مخالف اپݨے شر توں ٹلے ہن۔ شکر اللہ دے مخالف دے شر ٹلے ہن۔ مخالف اپݨی چال چال اچ پئے ڳلے ہن۔ اللہ کیتے ایہو وچ بھلے ہن۔ بابا سئیں اپݨی گھدی زمین اچ آ رلے ہن۔ حیدر خان دی پیڑھی تے رب دے بھلے ہن۔ موسیٰ خان دے گھر وچ بابا سئیں ڄمے پلے ہن۔